ڏيهه پرڏيهه ۾ وسندڙ منهنجن سمورن ماروئڙن، ڌاچيڙن ۽ سانگيئڙن کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڀليڪار. السلام عليڪم نمستي حق موجود چاڪ چڱا ڀلا جوڙ متارا کيکيرا آسودا ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال. سنڌ پاڪستان جي ضلعي ٿرپارڪر جي هيڊڪوارٽر واري شهر مٺي، چيلهار، ڇاڇرو، ڪانٽيو، ڏيپلو، اسلام ڪوٽ، ننگر پارڪر، ڪارونجهر، ڪجلاسر، نيڻي سر کان ڪاسبي تائين ۽ عمرڪوٽ ضلعي جي کوکرا پار ٿر توڙي ڀرسان لڳندڙ جمعو، سومو ۽ اڇڙي ٿر وارو سمورو علائقو جالوچرو، واسلبا، پرچي اسٽيشن، ڇوڙ، نيو ڇور، واسلبا، سومراسر، هاسيسر، ساڍر، ڍورو نارو، پٿورو، عمرڪوٽ، ڪنري، نبيسر، نوهٽي کان سموري ڪس ۾ وسندڙ ماروئڙن، ڌاٽيڙن توڙي ليڪي جي هن پار ٻاڙمير، جيسلمير، بيڪر، بيڪانير، جوڌپور، رڻ ڪڇ ۽ ڪڇ ڀڄ ۾ وسندڙ ماروئڙن، جهانگيئڙن ۽ سانگيئڙن کي به ڀليڪار پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڪيئن ٿو لڳي توهان کي هي پنهنجو چينل لوڪ گيتن تي ٻڌل خوبصورت نيون نت نيون هر نئين ڏينهن تي نئين اسٽوري توهان جي آڏو پيش ڪري رهيا آهيون ٿر ٿاڪ يوٽيوب چينل تان پنهنجو چينل ۽ ان تي هي اسٽوريز لوڪ گيتن جون هي ڪهاڻيون توهان کي پسند آهن ته پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ کي سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪان جو جيڪو بٽڻ اهي ان کي ٽچ ضرور ڪريو ته جيئن توهان وٽ هر نئين ٿر جي لوڪ گيتن، مارواڙي ڍاٽڪي، ٿري ٻولي جي خوبصورت انهي سنگيت جا نوٽيفڪيشن توهان تائين وقت سر پهچي سگهن. دوستو حال احوال ڏيو پنهنجن پنهنجن علائقن جو ڪيئن پيو وقت گذري ۽ ڇا پيا ڪريو. ڇا هي پنهنجا لوڪ گيت ۽ انهن تي ٻڌل هي ڪهاڻيون ۽ ڪچهريون توهان کي پسند آهن؟ ان تي پنهنجي راء ضرور ڏيو، ڪمينٽ ضرور ڪريو، شيئر ڪيو، لائيڪ ڪيو. ٿر جو خوبصورت منظر، ٿر جا سهڻا چوڙا، ٿر جو گج، ٿر جي گهاگهر پٽي، گهاگهرو ۽ ان سان گڏ ٻانڌڻو اوڍڻ يا وري ٻانهن ۾ ڦل چوڙا پيل هجن امراڻي جا، جاء تو مانجهي امراڻي ري شهر، ٻيڙلو مارو نظر ماريو ڙي. اهو به هڪڙو سهڻو ۽ لوڪ گيت آهي، جيڪو پنهنجي وقت ۾ انهن چوڙن جي حوالي سان مشهور ٿيو. جي ها دوستو، اڄ اهڙو ئي هڪ خوبصورت لوڪ گيت آهي، جنهن تي ڪنداسين پاڻ ڪچهري ۽ انتهائي زبردست هي اسٽوري آهي، جنهن ۾ ذڪر اهي سهڻي جي لاکيڻي ٻانهن جو ۽ ان ٻانهن جي لوڏ جو. لوڪگيت آهي سهڻي تنهنجي لاکيڻي ٻانهن ري اڇل. ڍاٽڪي نج مارواڙي هي لوڪگيت ٿر جي ڍاٽ جي مارواڙ جي ماڻهن ۾ هڪ ئي وقت تي تمام گهڻو ٻڌو، ڳايو ۽ سڻيو وڃي ٿو. نه رڳو اهو پر هن گيت تي ٿين ٿيون ڪچهريون ۽ ڪچهريون ٿين ٿيون ٿر جي ڏيڍين تي، ٿر جي اوٽن تي، ٿر جي واهڻ وستين ۽ وٿاڻن ۾، گواڙين ۾ توڙي ٿر جي ڀٽن، پاساڙن، ٿر جي چونرن، ڪوڙهن ۽ منهن ڇنن ۾ ويهي ماڻهو ڦانگ ماري ڪچهري ٿا ڪن. ٿر جي انتهائي حسين خوبصورت حسناڪين تي ۽ ٻانهن جي لوڏڻ تي ٻانهن جي لوڏڻ تي سنڌ جي انتهائي حسين ۽ خوبصورت شاعر اشرف پلي جو هڪڙو شعر آهي ته ٻانهن تو ايئن رکي آ گاگهر تي ڄڻ دودي جي تلوار ٿي لڳين. يعني شهيد دودو سومرو، جيڪو علاؤالدين خلجي جي فوج سان وڙهيو ۽ ان سنڌ تي حملي آور ٿيل انهن لشڪرن کي للڪاريو ۽ وڙهندي شهيد ٿي ويو. ان تي ٻڌل هي خوبصورت لوڪ گيت جنهن ۾ ٻانهن جو ذڪر آهي ته ٻانهن تو ايئن رکي آ گهاگهر تي ڄڻ دودي جي تلوار ٿي لڳين. ته بلڪل ان قسم جي ٻانهن ۽ اها به دودي جي تلوار جهڙي جنهن ۾ خوبصورت امراڻي جا چوڙا پيل هجن ۽ اها سهاڳڻ جو روپ هجي، ٿر جو انتهائي حسين خوبصورت هرمچ ڀرت سان ۽ ان کان پوء ٽڪن سان ۽ مڪي سان مڙهيل خوبصورت گج هجي، اهي پهراڻ، اهي لوڪ لباس هجن ۽ پوء ٿر جا اهي گيت هجن ته يقين ڪريو انهن گيتن کي چار چنڊ لڳي ٿا وڃن. اهڙو ئي لوڪ گيت ڏيهه پرڏيهه ۽ هند سنڌ ۾ مشهور ٿر جي خوبصورت ۽ حسين راڳي حيدر رند ڳايو. حيدر رند جا سمورا لوڪ گيت سانڍڻ جهڙا آهن، محفوظ ڪرڻ جهڙا آهن. هن جيسلمير ٻاڙمير جي ڪلچر ۾ توڙي مٺي، ڇاڇري، چيلهار ۽ عمرڪوٽ جي ڪلچر ۾ جيڪو به هڪجهڙائي آهي، خوبصورتي آهي ۽ ان جي اندر ٿر جي ڍاٽ جي مارواڙ جي ماڻهن جون ڪچهريون ۽ ڪهاڻيون آهن، انهن کي انتهائي پنهنجي سادي، سهڻي، مٺڙي ۽ معصوم آواز سان هن پنهنجي وقت ۾ ڪيسٽ جي دنيا ۾ ڳائي. عروج تي پهچايو انهن گيتن کي اهي گيت اڄ به هن سوشل ميڊيا جي جديد ترين ٽيڪنالاجي واري خوبصورت ترين دور ۾ جڏهن تمام گهڻيون ڳالهيون آسان ٿي چڪيون آهن ماڻهن ميموري ڪارڊس کان ويندي سي ڊي پليئر تائين توڙي يو ايس بيز ۾ وجهي محفوظ ڪري رکيو آهي ۽ پنهنجي پنهنجي سوشل والس تان ان کي جڏهن به موڊ ٿئي ٿو خيال ۽ تصور اچي ٿو پنهنجي ٿر جي ڍاٽ جي مارو ماڻهن جو ته انهن گيتن کي هيء ضرور ٻڌن ٿا ۽ ياد ڪن ٿا. ٿر جي لوڪ گيتن تي جن به فنڪارن ڳايو اهي، اهي گيت سپر هٽ ٿيا آهن. چاهي اهو مائي ڀاڳي هجي، عارب فقير هجي، مراد فقير هجي، حسين فقير هجي يا صادق فقير کان شفيع فقير ۽ رجب فقير کان رفيق فقير تائين توڙي عالم قاري کان برڪت فقير تائين. هي هڪڙو ڊگهو سلسلو آهي جيڪو ڍاٽ ٿر راجستان جي انهن مڱڻهار فقيرن انهن ٿر جي لوڪ گيتن کي ڳايو آهي جن لوڪ گيتن سڄي دنيا ۾ ڏيهه پرڏيهه ۾ مشهوري ماڻي پر پنهنجي خوبصورت اسٽائيل ۽ انداز سان پاون سان گڏ بين سان گڏ پنهنجي سنگت سان گڏ ويهي سنگ ۾ جڏهن حيدر رند محفلن ۾ انهن لوڪ گيتن کي ڳايو آهي ته اهي لوڪ گيت ته صفا تاريخي ۽ نرالا بڻجي ويا آهن ۽ انهن لوڪ گيتن کي ماڻهو پنهنجي گهرن ۾ فيمليز ۾ ٻارن ٻچن سان گڏ نه رڳو ٻڌن ٿا پر انهن گيتن تي ڪن ٿا ڪچهريون ۽ انهن ڪچهرين جا ڪوڏيا ٿر جي هر ٽهي ۽ هر عمر جا ماڻهو توڙي نوجوان هجي، جوڀن جي جواني تي هجي توڙي جهور پوڙهو هجي پر پنهنجي پٽڪي جي وڙين سميت هو انهن گيتن کي ياد ضرور ڪري ٿو ۽ انهن گيتن تي ڪري ٿو ڪچهري پنهنجي گهرن جي اندر فيمليز ۾ ويهي. ته جي ها دوستو ٿر جا ڍاٽ جا مارواڙ جا اهي خوبصورت ۽ حسين لوڪ گيت نه رڳو هتي پر آرٽ جي دنيا ۾ جيڪي به ٽيلي فلمون يا اسٽريٽ ٿيٽر يا ٻيون جيڪي آرٽ جي دنيا ۾ مختلف شيون تخليق ڪيون ويون آهن انهن ۾ جيڪي رنگ ڀريا ويا آهن اهي رنگ انهن ٿر جي ڍاٽ جي مارواڙ جي خوبصورت ٿري ڍاٽي ۽ مارواڙي لوڪ گيتن جا آهن. ٻانهن ري اڇل ۽ سهڻي جي لاکيڻي لوڏ. اها سهڻي ڪير هئي؟ انهيء تي ڳالهايو آهي حيدر رند پنهنجي هن لوڪ گيت ۾ تفصيلي ڳايو آهي هن داستان کي مڪمل طرح سان ٿر جي منظر ۾ جنهن ۾ ٿر جا خوبصورت ڀٽون، ٿر جون واهڻ وستيون ۽ ٿر جي اندر گهاڙيل زندگي جا انتهائي حسين ۽ خوبصورت ڏينهن ۽ انهن ڏينهن کي ساري جڏهن شاعر هن لوڪ گيت ۾ اهي سمورا منظر محفوظ ڪيا ته وري ان کي انتهائي پيارو، مٺڙو ۽ معصوم آواز ملي ويو حيدر رند جو، جنهن سهڻي تنهنجي لاکيڻي ٻانهن واري اڇل جهڙي ڍاٽڪي، مارواڙي ۽ ٿري لوڪ گيت کي ڳائي هند سنڌ ۾ مشهور ڪري ڇڏيو. هي لوڪ گيت اڄ به ماڻهن جي دلين ۾ محفوظ اهي. ٿر جو هر ٽهيء جو ۽ هر وقت جو نوجوان توڙي ٻار، ٻڍا، پوڙها، نوجوان، ناريون، عورتون هن گيت کي پيار ۽ محبت سان ٻڌن ٿا. توهان به ٻڌو ۽ پنهنجي ٿر کي ياد ڪريو. اڄوڪي هن وڊيو ۾ ايترو ئي.